ኣገዳሲ ሓበሬታ ምዝገባ ሻብዓይ ዙር ትምህርት መጽሓፍ ቅዱስ ብሰርቲፊኬት ተጀሚሩ ስለ ዘሎ ኣብ ቀረባ እዋን ክዕፆ ስለ ዝኾነ ብኬብሮን ባይብል ስኩል 7@gmail.com ናይ ምምዝጋብ ድሌትኩም ክትፅፉልና ብትሕትና ንሕብር። ኬብሮን ትምህርት መጽሓፍ ቅዱስ። ናይ እግዚኣብሔር ሰላም ብክርስቶስ የሱስ ንኣኻትኩም ይኹን ቅዱሳን። ሎም መዓልቲ ንሪኦም ፍቓድ ኣምላኽ ኣየናዩ ዝብል ክኸውን እዩ። ብዙሓት ሰባት ብዛዕባ ፍቓድ ኣምላኽ ክሓስቡ ከለዉ እንታይ ማለት እዩ ፍቓድ ኣምላኽ? ካብ ምዃን ተላዕለ ከምባል ተላዕለ ኣየናዩ ፍቓድ ኣምላኽ እዮም ዝብሉ። መጀመርያ ፍቓድ ኣምላኽ ሓሙሽተ ትርጉም እዩ ዘለዎ። ፍቓድ ኣምላኽ ማለት ሓሳብ ኣምላኽ፣ ምኽሪ ኣምላኽ፣ መደብ ኣምላኽ፣ ዓላማ ኣምላኽ፣ ዝእማሚ ኣምላኽ ማለት ትርጉሙ። ብካልእ ኣዛረባ ናይ ውሽጢ ዲዛይር ናይ ኣምላኽ ብዛዕባታ ኩሉ ኩነታትን ሰብን ነገርን እንታይ ሓሳቡ እንታይ ይገብር ደልዩ ፍላጥ ፍቓድ ኣምላኽ ይበሃል። ፍቓድ ኣምላኽ ብክልተ ንኸፍሎ፣ ቀዳማይ ግሉፅ ፍቓድ ኣምላኽ፣ ካልኣይ ስውር ፍቓድ ኣምላኽ። ግሉፅ ፍቓድ ኣምላኽ ኣብ ቀዳማይ ዮሃንስ 5:12-14 ኣሎ። እሱ ከዓ ግሉፅ ፍቓድ ኣምላኽ ኣብ ወንጌል ዮሃንስ 15:7 ቃል ኣምላኽ ብምሉኡ ካብ ዘፍጥረት ክሳብ ራእይ ዮሃንስ 6 መፅሓፍቲ ግሉፅ ፍቓድ ኣምላኽ እዩ። ደብዳቤ እግዚኣብሔር ንደቂ ሰባት እዩ። ተኻልኣይ ከዓ ብመንፈስ ቅዱስ ኣቢልና ብምፅላይ ወይ ድማ ብምሳጥ ወይ ብሕልም ወይ ብራእይ ወይ ብምግላፅ ወይ ብሰባት ዝንገረና ስውር ፍቓድ ኣምላኽ እዩ። እዚ ቀዳማይ ጴጥሮስ ቀዳማይ ቆሮንቶስ 2:9 ንረኽቦ ኣብ 29 ኣብ 30 ዘዳግም ካብ ቁፅሪ 29 ከዓ ንረኽቦ ግሉፅ ንዓና ስውርና ኣምላኽ ዝብል። እዚ ክልተ ዓይነት ፍቓድ ኣምላኽ እዩ ዘሎ፣ ግሉፅ ፍቓድ ኣምላኽ፣ ስውር ፍቓድ ኣምላኽ። ግሉፅ ፍቓድ ኣምላኽ ክረክብታ ክገብር ኣለኒ። ካብ ዘፍጥረት ክሳብ ራእይ ዮሃንስ መፅሓፍ ቅዱስ ንኣብነት ምስ ዓለማዊ ሰብ ኣይትመርዖ፣ ወንጌል ስበኽ ብግዚኡን ደግዚኡን፣ ንኣብ ስጋኻ ትጎድእ ነገር ኣይትግበር ዝብል ኣሎ። ግን ኣበይናይ ከተማ እየ ክነብር፣ ኣበይናይ ዓዲ እየ ክነብር፣ ሰዓት ክንደይ ክንቀሳቀስ፣ እዚ ብምሉእ ግን ስውር ስለዝኾነ ኣብቲ ንሱ ብመንፈስ ቅዱስ ተብሕል ምንተ ብራእይ ዝንገረና እዩ ማለት። ስለዚ ንፁር ፍቓድ ኣምላኽ ንምርካብ መፅሓፍ ቅዱስ ምንባብ፣ ግሉፅ ኣምላኽ ፍቓድ ኣምላኽ ንምርካብ ካብ ምፅላይ የድሊ። ብሓይሊ ስም የሱስ ተባረኹ። መደባትና ድሕሪ ሓበሬታ ክቕፅል እዩ። ናይ እግዚኣብሔር ሰላም ብክርስቶስ የሱስ ንዓኻትኩም ይኹን ቅዱሳን። ሎሚ መዓልቲ እንሪኦ ናይ እግዚኣብሔር ሓሳብ መልእኽቲ ምድሓን ስለ ዝኾነ ንኹሉ ሰብ ከተብፅሕዎ ደልዩ ኣለኹ። ክንፀድቕ እንታይ ክንገብር ኣለና ዝብል እዩ። ብመሰረቱ ክንፈልጦን ክንርድኦን ዝግባአና ሓቂ ክልተ ዓይነት ፅድቂ እዩ ዘሎ። ሮሜ 10:1-4፣ ፊልጲ 3:5-5:10 ተቐሚጠን ኣለዋ ተን ፅድቅቲ እየን። ቀዳማይ ዓይነት ፅድቂ ናይ ሰብ ፅድቂ ይበሃል፣ ሰብ ዝገብሮ ፅድቂ፣ ገይሩ ዘምፅኦ ፅድቂ። ካልኣይ ዓይነት ፅድቂ ከዓ ኣምላኽ ናቱ ፅድቂ ኮይና እንካይሉ ዝበካ ፅድቂ ብህያብ መልክዕ። እምበኣር ኣብ ቅድሚ እግዚኣብሔር ከተርእየና ትኽእል፣ ኣብ ቅድሚ እግዚኣብሔር ክትእትወና ትኽእል፣ ኣምላኽ ናቱ ፅድቂ ምስ ሃበካ፣ ናቱ ፅድቂ ምስ ረኣየ እምበር ናይ ሰብ ፅድቂ እግዚኣብሔር ትንቢት እሰያስ 64:6 ፅድቅና ንሕና ዝገበርናዮ ኢሉ እሰያስ ፅዩቕ ጨርቂ እዩ ድርብዩ ቅድሚ ኣምላኽ ፉንፉን ኢሉ ተዛሪብዎ እዩ። እሞ እዛ ናይ ኣምላኽ ፅድቂ ጥራይ ኣብ ቅድሚ ኣምላኽ ተርእየና ካብ ኮነት ብኸመይ ክንቅበላ? ገለ 7 ነጥቢ ክዛረብ ከም ዘይኮነ እሞ ተሓንቲ ድኾነት ነገር ግን ክዛረበኩም። ቁፅሪ 1 ሃይማኖታዊ ሰብ ምዃን፣ ናይ ሃይማኖት ሰብ ምዃን፣ ሃይማኖትካ ምኽባር፣ ዓጥዒትካ ምሓዝ፣ ሃይማኖትካ ሲ እዛ ፅድቂ እዚ ኣይተውህበካን እያ። ኣነ እምነት ኣለኒ፣ ሃይማኖት ኣለኒ። እዚ ሕዚ ዘለኹ እምነትን ሃይማኖትን ግን ኣብ ቅድሚ ኣምላኽ ፅድቂ ክህበኒ ኣይክእልን። ካልኦቱ ናብ ተፈላለየ ቤተ እምነት ሃይማኖት ዘለዉ ሰባት ኣይክእልን እዩ። ምክንያቱ ወንጌል ዮሃንስ 3:1-6 ናይ ሃይማኖት መራሒ ናይ መፅሓፍ ቅዱስ መምህር ናብ የሱስ መፀንታ ኢልዎ የሱስ ክርስቶስ፣ ካብ ማይን ካብ መንፈስን ተደይ ተወሊድካ በዚ ሕዝካያ ዘለካ መንግስተ ሰማይ ክትኣቱ ኣይትኽእልን ኢኻ፣ ክትሪኢ ኣይትኽእል፣ ክትኣቱ ኣይትኽእል ኢሉ ሰንቢዱ። ካልኣይ ነጥቢ ፅቡቕ እንተገበርኩ ትብሉ ሰባት፣ ፅቡቕ እንተገበርኩ ንብል ሰባት፣ ፅቡቕ ሰናይ ተግባር ኣብ ቅድሚ ኣምላኽ ቅቡል ዶ? እወ ናይ ኣምላኽ ፅድቂ ክህበና ግን ኣይክእልን እዩ። ግብሪ ሃዋርያት 10:1-4 ሓደ ቀርኔሎስ ሽሙስ ገባሪ ሰናይ ነይሩ ኢሉ መፅሓፍ ቅዱስ ንድኻታት ይመፁት ነይሩ ኢልዎ
أملاخ تتقبر النجار تقبلوه من قصة ما يكون توصل زي كالجن وانجيل كنجرة كاب يترز بهات أو عكاها وانجيل سمع مجمرا عي تقبل النور دي تقبل ليدو كدسان سهل ساي نتبي أبسلت أنس لزلنا أبناء بيت مرت خوين أبصرح خوين أبصرح علم خوين خل أبهاي ما نتوصلت أن خوين خل أبسلت أن مهلاونا نتاني أملاخ تلك أيه بنا من قصة أملاخ يتوهنا إذا بقولكم خم جبرها وارد عصر عبراك وحدسك أربعة أو كارنيروس بعسلت أن يريز بلكم جين من قصة أملاخ كأبطني أملاخ تلك قبل كأيت خالة روماوس أبقي كأمات وشها من عبرا فرسي دشيا قال لكم تروماوس أبقي نيوس تدي قبولنا نفس ما كأتي كالة رابع عين نتبي جنزب سلزلنا أب جنزب ناس لتوكر ناس لتمكحنان مجنزب دقتو أب هبت دقتو هبتن جنزب انتريت النواتن أتمنى نوابرا خور واستوات قبر خيل خون أب زحت أرهوة من قصة سماك أتوكاني أم لخسر كهوبا كجنا كدني ماركوس عسرا معرف رأيو خب حمش جميركم تعب كم سبعي كل دخات الشيء كاس عبد نسولو عند حزن خدي يزبلك يسوس دحرج تزار برأيو أب هبتم زو كلو جنزب زلوهم هبتي كون انت تسالي دلو اب غنزبوم زو كلو خمز دي خده سبعي منغست املاح كم زياتو نغروكم الله خلو قدسان حوشاي نتبي ان بلو نحنا معالتي دفردنا خو نسمعنا معالتي مرات حدا معالتي ويدو ما حدا غزي وي مسموتنا شعو اچا وديق الناس كيتونا خلي منغست ما يندبل نو نو مصحح قدس وانجيل يوحنا حوشاي معراف شاد شاد معراف تا يدبل كزارو كلو بجلصي ودي زلوا هيوات اللو وانجيل يوحنس 3:36 ودي زي بلغن قطع املاخ قبل علي نبر نبر هيوات كتو ايري اني وانجيل يوحنس 5:24-25 قال يسمع بت لا اخن زامن نايزل علم هيوات اللات تدي سمعني قال يسمع بت لا اخن زامن نايزل علم هيوات اللات دحرت زربا زربا غويتا يسكرسوس اتي ود املاخ سلازي امنه غندرو تفريد ولو وانجيل يوحنا 3 ك 15:17 شوعته بود زي امنه حج تفريد ولو حد معلت يكون ابزو خلصي تعدلت نو زبلس ابزو خلصي تفريد ولو معدلالو ود هو خمس افر زي انا صافوت سلازي قدوس انتي نبلالنا ايمن نا اغزابير بيتسب سمعن زبلكم بملؤكم ني املاخ عين صدق دا خمي غير نقبلان نخل استوعلو تاي لكم انتوي تقدامي سريح كاتمصيا موزوم صادق انا دبهالو خدا صبو موزوم دصرقو سنايز غبرخ صبو كابسب نسب توادادير تحدي حيش خون سلازي مصحق رسايلو نايسب صدقي انتي لو اغزابير ابز مدرست غبرو صدقي هو اغزابير سمعو يسمعو يريوخا اسبخا اللهو منغست سماي دا اكل ابتنا اغزابير صادا زفان دا اكل ابت اغزابير فتصم ابز يقرب برهان تقميطو دولك توكاي كيلني او كبيديو كبيديو حنتقالكم بلكم ايوب عسران حمشتان ناتو خبدت كرد انا مو او غاتسكا تقرب كم زي تخل انا قرب كم زي كئل نسخاتكم كتقربو كم زي تخلو سبنا باطور يلخ اتخم زي كئل بسناي تغبارو خونه بناتو منقس اسك الري ايوب عسران حمشن كاب حاده ملكن رعدن ناتو اب اريامو سلام يغبر نسراويتو قصرم زقل منالو برهانو زي برقه خمني سبدا كمي لقد ما املاك تصدق ولد سبيت خمي لنصك خون خل اشن قايد سب ز حسخه ود سب زي ابسي انه ورحه قدميقه ايتبرهن كواختو ناو قميص صريات ايكونن او ماي جاد او ماي جاد او ماي جاد كوخب كمان ناو قدمي صريتي كونتن لك برهانات بمول ازد ميقن درا اخوانا قدمي صحات ايكونن انت اغزابير حطيات نمر اي صرياتين اي ناي سب كوينا اي ناي سناي تغيرنا اي تخيلني خمنغست املاك تاتو مونتاي داني املاك صدق قطراي دوتو كاتاني املاك صدق خدا خمي كنقبلا زي ادولكو يسوس وانجيل يوحنس 10:46 يلو انا منغدي حقي هوتي زي باي كاتوا دخل سب بزي نغركم بملو كاتوا دخل سب يلني تمغد اني نعونا باي سلازي ماتيوس 10:28 اتو متصعرو انتي كنكبر نصعر منغست سماك تاتو انتي كتغبرو تصعرو صرك املاك تقبلو غط املاك تريو ابز مدر تصعرو زلخو اي كاني دو نا باينو مجمري انا عرفكم سلازي غبر حوارات 4:10 تخلت بوو كندحن انخال اب تحت سماي نخال ايتو هبنمو نخال تبل قال كوتو ياتبل مدحان بحد خال كوتو يلبون سلازي اغزي ابي ربو ناتو صدقن من هيو نودو هيو تايلو هبل لي تقبلك كازبله ناتي صدق هبومو
ብኣኣታ ኢንትርቪዛ ናይ ሰማይ ምእተዊት ናይ ሰማይ ናይ ኣቦ ፅድቂ እያ ትርአ መልእኽቲ ክሪኡ ከሎ ብታ ኣብ ደገ ሰማይስ ናይ ኣቦ ፅድቂ ኣለካ ድዩ እዛ ናይ ኣቦ ፅድቂ ክንመን ይዎ ንወዱ ሂቡ ናብ ምድሪ ንዝተቐበለካ ዘበለ ሃበለ ኢልዎ ሎሚ ኣነ ንየሱስ ክቕበሎ ክእል እየ ስርሐ ፍፁም ገብረኒ ይክእልኒ እንተይልካ ልክ የሱስ ስለይ ከምዚ ሞትካን ከም ተሰቐልካተሰቂልካ ሞትካ ከም ተሳእካ ብልበይ ኣምነካ ብኣፈይካ ኣምስክር ኣለኹም ድሕሪ ኢልካ ሽዑ ንሽዑ እታ ናይ ኣቦ ፅድቂ ናብ ልብኻ ክትመፅ እያ ሰማይ ናትካ ክኸውን እዩ ኣበየናይ ቦታ ሃሊኹም እዚ ዝዛረቦ ዘለኹ ብምሉኡ ናይ ዋላ ሓደ ቤተ እምነት ወኪል ኣይኮነን ናይቲ መፅሓፍ ሓቂ እዩ እዛ ኣነ ፅልዮ ዘለኹ ፀሎ ፀልዩ እዛ መዓልቲ ትሕለፍኩም ፕሊስ ክዝክርዋ ብሕማቕ ኣይደለኒ እዛ መዓልቲ እዚኣ ክዝክርዋ ህወት ዝረኸብኩምላ መዓልቲ ኮይና ክዝከር ኣደልያ ከም ዝበሎ ጎይታ የሱስ የመስክነካ ኣለኹ ቃልካ ክሰምዕ ግዜ ስለዝሃብካኒ ኣነ ሓጢኣተኛ እየ ግናኸ ንስኻ ስለይ ክትብል ካብ ሰማይ ከም ዝመጻእካ ከም ተሰቐልካ ከምዝ ሞትካ እንተሲእካ እውን ኣብ የማን ኣምላኽ ከም ዘለኻ ብምሉእ ልበይ ይኣምን ብኣፈይ ከዓ ይምስክር ኣለኹ ጎይታ የሱስ ህወትካ ከም ዝሃብካኒ ሕጂ ልበይ እህበካ ኣለኹ ስለ ተቐበልካኒ ተመስገን ሕጂ ኣነ ዳግም ተወሊደ ሓዲሽ ፍጥረት ኮይነ እየ ብስም የሱስ ኣሜን ዝኸበርካ ህዝቢ ኣምላኽ የሱስ ክርስቶስ ኣብ ተወልደሉ ግዜ ዘካርያስ በዓል ቤታኒ ኤልሳቤጥ ከምዚ ኢሉ ነይሩ ኣብ ሉቃስ 1:73 ተሪእና ካብ 74 ክሳብ 75 ብቅድስናን ብፅድቅን ብኩሉ ዕለትና ኣብ ቅድሚኡ ካብ ፀላእትና ድሕና ብዘይ ፍርሃት ከነምልኾ ኢና ንክርስትያናት ንምውጋእ ተዳለዉ ካብቲ ብዙሕ ገለ 7 ፍላፃታት ሎምሸት ክዛረብ እየ ቁፅሪ 1 ንክርስትያናት ንምውጋእ ኣብ ህወት ብእምነት ከይዛረቡን ብእምነት ከይገብሩን ብእምነት ከይሰርሑን ንቅድሚት ከይከዱን ዝሕዝ ሰይጣን ዘዳለው ወፅመድ ፍርሓት ዝበሃል እዩ ኣምላኽ መሰረት ግን ንፍርሓት ናይ ገዛእ ርእሱ መልሲ ኣለዎ እግዚኣብሔር ንኩሉ መከራ መውፅእ ስለ ዘለዎ ፍርሓት ማለት ካብ ትሪኦ ተደጋጋሚ ወይ ካብ ትሰምዖ ወይ ኣብ ሕሉፍ ታሪክካ ዝወደቕካ ናይ ካልኦት ሰባት ውድቀትን ኣብ ግምትእቲ ንቅድሚት ከይትኸይድ ማእሰርቲ ዝገብር ፍላፃ እዩ ካብ ሰይጣን ዘዳሎ ወፅመድ ናይ ፍርሓት ግን ህዝቢ ኣምላኽ ነፃ ዝወፀሉ መገዲ ኣሎ መፅሓፍ ክዛርብ ከሎ ቀዳማ ዮሃንስ 4:18 ፍርሓት ስቓይ ጥራይ ደምፅእ ኢሉ እናሳቀየ ዘንብረካ እዩ ከታ ብፍቕሪ ፍፅምቲ ግና ንፍርሓት ኣውፅያ ተባርሮ ማለት ፍፅምትን ምልእትን ናይ ኣምላኽ ፍቕሪ ተረዳእቶ ኣምላኽ ከም ዘፍቅሮ ኣምላኽ ከም ዝግደሰሉ ኣምላኽ ከም ዝሓልየሉ የሕሊፉ ንፀላኢ ከም ዘይህቦ ዝኣምንን ዝርዳእን ሰብ ግን ናይ ፍርሓት መንፈስ ኣልጊሱ ከም ፍቓድ ኣምላኽ ንቅድሚት እናኸደ ይዛረብን ይገብርን ይሰርሕን የገልግል እምበር ብሕሉፍ ታሪኹ ኣይተሓዝ ካልኣይ ንክርስትያናት ዓጢት ድሕዞም ወይ ድማ ካብ መንግስት ሰይጣን ዝልቀቕ ፍላፃ ኩነን እየ ዝብልዎ እዩ ኩነን እየ ኣብ መፅሓፍ ቅዱስ ካልኣይ ቆሮንጦስ 3:6 ሙሴ ዘገልግሎ ዝነበረ ኣገልግሎትን ሕጋጋት ብምሉአን ኩነን እየ ከም ዝነበራ እዩ ዝዛረብ ወይ ድማ እቲ ኣገልግሎት እቲ ናይ ኩነን ኣገልግሎት ኢልዎ ኣሎ መፅሓፍ ክዛረብ ከሎ ኩነን እየ ክትርጉሞ ከሎ ፍርዲ ማለት ኮይኑ ብዝተዛረብካዮ ጌጋ ብዝሓሰብካዮ ጌጋ ብዝገበርካዮ ጌጋ ወይ ድኻምን ውድቀትን እናተስአ ናይ ሰባት ኣፍ ተኻሪ ኾነ ሓደሓደ ግዜ እውን ሰባት መምሃራን ለኪቡ ወይ ድማ ንገዛ ርስኻ ኣእምሮኻ ቶርሞንት እንዳገበረ ዘሳቀየካ ኮይኑ ይኹንነካ እዩ መፅሓፍ ክዛረብ ከሎ ሮሜ 8:1-2 እቶም ኣብ ክርስቶስ እዮ ዘለዉ ኩነነ የብሎም ቅድሚ ይባሉ ሃዋርያ ጳውሎስ ኣብ ሮሜ 7:24-25 ሕጊ ኣምላኽ ትእዛዝ ኣምላኽ ፍቓድ ኣምላኽ ክገብር ዘይምኽኣሉ ተደጋጋሚ ምውዳቑ ወይ ኣነ ምጉድር ሰብ እንታይ እየ ክገብር ኢሉ ከም ተሳቀየ ድሕሪ ምርኣይ ኣብ ሮሜ 8:1 ግን መንፈስ ቅዱስ መፂ ከምዚ ኢልዎ ነቶም ህይወቶም ኣብ ክርስቶስ ተሰወረት ኩነንየ የብሎምን ኢልዎ ምኽንያቱ ክርስቶስ የሱስ ኣብ መስቀል ንዓይን ንዓኻትኩምን ክብል ሓንሳእ ብኣቦኡ ስለ ተኾነነ ሮሜ 8:1-3 ኣብ መስቀል ከኣብለና መፅሓፍ ቅዱስ ብምስቃል ስጉእ ሕሊፉ ብምሃብ ንሓጢኣት ባዕሉ ኮኒንዎ እዩ ክርስቶስ ኣብ ቅድሚ ኣምላኽ ስለ ዝረኣየልካ ክርኤልካ ኩሉ ናትካ መስትያት ወይ እግዚኣብሔር ኣምላኽ ንዓኻ ዘይኮነ ቀዲሙ ሽምካ ሽምካ ክፅውዖ ከሎ ክርስቶስ ስለ ዝረአይ ኣይትኹነኒኻ ሒዝካዮ ዘለካ ህይወት ናትካ ኣይኮነን ሞይቱ ዩ ናትካ ህይወት ብምኽንያት ሓጢኣት ናይ ኣዳም ናይ ክርስቶስ ህይወት ስለ ዝወነንካ ኣይትኹነኒኻ ቃለ ይሰምዕ በቲ ዝለኣኸኒ ዝኣምን ናይ ዘለዓለም ህይወት ኣላቶ ካብ ሞት ናብ ህይወት ተሳገረ እምበር ናብ ኩነን እየ ናብ ፍርዲ ኣይቀርብን እዩ ደስ ይበልካ ደም የሱስ ኣርእዮ የሱስ ክርስቶስ ፍሪ በሎ ወገን ኣምላኽ ኮይኑ ወገን ሰይጣን ወገን ሰብ ኮይኑ ኣእምሮኻ እንዳመፀ ኸሰካ ድመፀ መንፈስ ከም ዝበሎ ኣይኩነኒ ክርስቶስ ተራእለይ ይበሎ ሓደ ነገር ተረዳእ መፅሓፍ ክዛረብ ከሎ
تنبيت السياسة 4-3-5 أنا سلرئ سيلة قبن كاز خول دهر حجي أي ذكروني أملاخ هن سقريت هذا حدث كايو أي ذكروني تيلو يرسعي تيلو رسعي وطرع دي كونس كم زرسعي رسعي ويو حساوي سيطان سبات حسوتي أم أملاخ بينو حك أن يخوين ترغبئو أي تكونني كاب زلهم متسؤو سلام نعاقاتكم ثالثاي نكريستيانات سيطان نموغا تكامل لفلاتا أزيد أسحق أبزحلو في الإسراء عمت الإسراء حموش عمت أقل لوتي بركد بلا أتعيتو ذا حزم أبقل أول منافت مجمري حدش يدخلنا لقزي ستكامل لنبر مسارحي حسابي إذا مالت نمنتاي حماق حسيبكا نمنتاي تنكل حسيبكا نمنتاي كفاء حسيبكا نمنتاي حاتيات حسيبكا بزبل نخرستيانات حموش يشمي بوم نقال يوم أجرن تلك مالة تيبلوم نقول يوم جنا خذ حقيات كايت أرخان مالة تيبلوم نقول قال يوم زي عبقا خون كاي خايبلوم نقول قال يوم نيزر منفس على كمبر نقول قال يوم كاب فتصم سيد أن أتيكا أمبر السخاب فتصم نعملك تكون هاي تخلق أنا من تايس تحسبيلو يساق يوم كنا جربكم زفترة أربعة خذ حدس أربعة أيلنا قبل أطلع حسب مسؤول حسب كابن دادو كان وي كابن دادجي عدي كاتوم صدلي كاتوم تكونن أبز ودق تعلم سلا زلها نجد الدنيا حسب كم تأكى كهم بس وعلو ما يكين كفن وش إيه قبل زخل سب كم زلة كم زلة لك نجد الدنيا أبز ودق تعلم حسب بعلى كاتوم تزكونه حسب زور وركب سيطاني جن يو واتي كل إبراهيم حد تعته صدق فتها عمت أتراكا سلا زك زي أبير حلف أبو صدق بزيد حقوس أكا كريستوس نترك يفولتو نحاتيات كا يفولتو دمارتو تنك خمزوخانه انتاي مريتكا تزارب انت قبر انبر انتاي حساب متكا حاتيات اي كونن اي عدك كايون زفترة اربعة تقب حادثك اربعة اي الحساب متيوان عبيل قتلو املاح تزاربو اذا حساب زي ايلو اوه كي تقبران كي تزاربان تايدا كت قزعة يقبع كايو كمي جيرا قنا سبات حساب كابي وتم كأليز تقولوا سلست ودوق مرد أتالو بالسميس كولي وعلو أي كون يخلو أي كيدنيو حقيس لزخنة كم على على سكاي كلاي قلنا ساينس علم ودي سب كاب عرف كسر كله 7% حماق إذا حسب زنو لغبيهم كلاي كاب زجر وكم نجر أوه إذا حماق حساب بمس أنا سحق لغبيهم بعد أنا سحق نبريها حتى أتى إلا نيو ثالثاي قبلهم التحمق حسابي حاسبني نو واي كنت حاسبي خا يسوس كسع زمت بيوت سعزن لها حمق حساب كمتيو كنت شوم نصوت راك حاسب دي اللي اتلكاني ايدي كم برهلك نسمعي كنت كيد تاري كوني يلن ارزا ودقت عالمي خادن لها كما يركا سعر تلكا قن زز زمت اك حساب اي تقوبرون اي تزارون تسعر لها مالاتيو سلزي ابي اليلو قايل ابدقن لا تحساب حساب متي الله تقبار دقت بيك الله حتياتيا كت جزء يجيب أكا إيو أنا ألبات دمت أكا حساب تزارب كان غير كان تهون كخير وقزي أبير أملاخ بدل قرب اللي بسم الله سلي خادف أساس إسراء أربعة سعد زور دم سلا زلو نعوارها تنت سهت أجم يبل كان بزمت أكا حساب جن أي تكونن زيادة خلقة أمونغو حساب أمونغو أردن دلو فلي كان لا يجيب متعارف كزارب كله هلا كورنتوس عسرة معرف أربعة حمشن مس فلتت أملاك تتعرض لعلز بالحيل خلو نمئزاس كريستوس نمار خلو إنا تاي زت عرض أردي نفرسل إنا أي بلا له حد أردي له حد حساب له أردي كسرح كله بحد أمني كونن بحد كل التسلس تربعة أمني تدراري وخم سرح حساب ناب عرض سرح له ما قدي قدامي كلا أي سالس أي معلتي نات دقا قم الناقوم أسعى كيمس متأخا أردي خي تسرح وغلو أفرس سوئها كم يجير كتفرس الزبل بمئزاز كريستوس نفرس اللي إنايلو كريستوس تعزيزو ذهابه كان بصرح النجر صدقي عرفتي سلام عوت برخت هيوت بملوزي ناوش كايو إذا عرض خاب هيوت كا تفرس يخد كريستيانا ربع عينة فلات أطلع يسدو زي تبارك قالو مخنيات زي منجار زي مفلات ويبخال حساب كتمت بمقبار نابنت سبات بخلطة مقدنا برخت هيئتون تم قدامو عن السبات نبرخت زئاتو تودي إلهم كنسو سلز سلخو سلز شامكو سلز غلغلكو برخاتي قبعني زبلو أي أتونيوم لقاس أسر تحوم الشغب حدث أسالة سانكتر رأيو أب قزاني رندي نوي حامت أقل قلت كان دي أي بارخن دي زبال سب أي نيرو قال اليوم بمبع لقاس أسر شمونته أنا خمز بقوني دي الله حتي أتنيا كونكون كم كالو أدكاي كونكون كنتشع أبسو منيس أو منيس اللي عشر كأي هبه دي بالي ك
كاب صدقي دبحال برخت وصينا نفوت قلقله سبات نويح بمجلغالوم نويح بمنبارم ابغويتا نويح بمصلايوم بمصاموم تراي برخت كصبي يزدني سبات كاب برخت ترفو خوينوم توم كالوت كا سلازي صمكو سلازي صلخو نويح ابغويتا سلازي غبركو سلازي غلغلكو نا غلغلو شم سلازي بالله كم زغبا هيو سلازي يلخو اي بارخني زول سبات يوم بتز غبركا يوسناي اي تبارخ بتزول كا يودقت اي تبارخ افيسون 1 3 قدامي بيتروس 3 9 غلاطيا 3 10 3 10 4 برخ دمت كريستوس بزبال اكل كريستوس تشكيمونا بيوت كدمت اقوم ساعه خاطرك بمبر بسناي كان بودقت كان بصلوت كان بمدق اسكان بصوم كان بمبلع كان نبهوت كدمت برخت يل جن عين صوم عين صلي غص املاح عين لمارت ايكونن كن صومن كن صلنكا زغبرنا نغير غير نغير مركاب ديكونس نا املاح دلنا فقري نحزب املاح نرسنا زلنا ها نايم عباي دليت ديكوينو بوز مصغله فليحو بحجز ما حذف تر يلن تديكون كريستوس نخوتي تسقلن بلالنا مستر برخت كريستوس يسوع عبد خما ود قدنخو املكتنا دو املكتكم عمشاي سبات شيطان كاسر على الكريستيانات ماكل في اللاي تقمر فلاطا حلف تاريخ حلف تاريخ حلفي مصحف كلا قرنطس 517 بلي كل حلفي ازبل كل حدش كوينو ان قايدوني عمد كلت عمد دحري 3 عمد نايت مالكو حلفيا فيليب 3 9 7 10 دحري زلنا حدكو نابت قدمي دول عصب عوت بخريستوس يسوس يغويل لهو زخدل دلو مغدي كريستوس يبحال زلوو اب كريستوس كروخ بدلك ا كريستوس بخريستوس تشافنا سبنيرو سلازي نايت مالنا ذكره نايت مالو ودقت تزارب كايو زحسب كايو زغبر كايو زودق كايو ان على الحجها الو دفرحك منفس بعلو هوني ابو امرو حمصيو بناي سبات افتخاريو اي تقبلو تمال خاليه لومي خاليه ابزا كنو سخا زغبا حقي نايت مالو بني حدا ذكرك تديت مرعوان يركن عا تديت مرعويون يركن عو ابز عد تديت مص نيركا ابت عد تديت نبر نيركا اب سرح تديت اتو نيركا از بزنس تديت جمرو نيركا ابز بيت خسيان تديت خيد نيركا اب سفرا تديت عين نيركا مسكستو تديت غرابت ويد ما تديت محزن نيركا مسكستو زغبركا جيغاتات تعسا غب انت يتحبتي زبل ازن نام صك ساقك كاي تفقدلو اب قدمي زلو يا عبي دحري زلو ندحدك غويل لو خبلو اجو اجو شادي شاي ازي بزغر مغدي كريستيانات كساقي تخفو لتكملو مغدي حلمن مفرراح زلوتن بيتني كابت زغر مكم زخونه يخن تنبيت كون النبيات كفرارح تجميرو كاب املاح كم زي مخانو نغركم فوت ويد ما منفس فرح عند حرد على حضركم كوينو كلايتيميتوس 1 4 9 7 املاح منفس تبعتن فقر الراس خامك زامبر منفس فرحات اي هابنان سلاز زغدد زبله تدغير كايو الو صعبين زنغر زفرارح كاب غبايه هون خط سب مستفله خرعد زوت تخوينو كاب املاخنا املاخن با املاخنا كورنا قال اي كاب حلمي شيطان حلم طعم يتقملو سباتكم موتو ابو عدي حو حتي ازمات كموت يركم كده يخلهم كطميو كاب سرح كتبارروا كچنقو كتباسو كغدو كل سبات كريهم كلهم مولو معلتي نز نغر تتقبلكم اكسس ركب نغو تسيكمكم زبلوا حنت قال اباي لو ملي سدد كايو اي سرحنيو املاخي ز حسب لي سناي تلكم فريسو فريسو فريس اي ترى ادو زي ابيهر زعباكم ز حسب اب زيد الله اب لي تلن املاح كحلم كم زخل حلم خلق كم زخل نفلت زياده كله كن حلم خبر بعتي بقص قداماي بلو مع تخت حسب ز قب وعلك تحلم تخلي خا مكبب حمشي معرف حدن كلتن بلو مع تحسب ز وعلك كان اي اب ايو شابنا معرف حلم وايو شيطان حلمي يسدد يو سالساي سغا غاز دليو ايو واتي كو يهودا حدا شمونتن تشعتن يحلمنا نا ول الرخوسو اما ترى شخا امات يوس حد معرف اب كله اب ز فتره 30 شعاتن جمرك املاح كحلمي يلقى ذا كل حلمي امين ون مالت ايكونن كاب املاخنا املاخن با املاخن زيكونه كتفولط بتعمي قليل نحد نجر 3 4 تداغاغا من تحليم كايو امو بتخكل تذكرو تدا اخونكا مسقال املاخ سنه تخوينو تقبلو زياده خلقن مبغسي ناتكا ناتي حلم زيكونه ازقالي ابزقال دويلكا نغو حلم كايو مستساكا قطر هنا نغو تزارب املاخ اذا حسب لي سنايبل تني املاخ خونيو تني كالك فرس اما قرشا دست بالبسرات علني نغرستانا دوغ ادمسل صلاي زومصو صلوتكا ايتملسن نمن تايدا ادون غيزبلي لومي صلوتكم زدونغو يلو زصلوخ من زخو وندلو ننبين زخونه بليز ثلاثه نغر سمعن بزيا قداماي امينكم صلوخ مو شيطان
اب كبابيكم مليسو انت ارت نغير يزاربن زغبرن منياتو انا زامنكم متان كفرس بك داني اسلس تعسرشه مساعته وسيدرق مساقد نقول شو اتشاي تحو قاصلو نتزامن هو متان كملسو لذلك دو بلا تصلخايو قال اي قال اي اغزابير املاك كم فقادو زخونه صلوت يصلي سمع كم فقادو يصلخايو تشغبر ثالثا زياده كله كن انت دونكم قال املاك كم فقاد املاك كم لب املاك تصليخا لذلك قركايو مصحاك زارو كله الازار ميتو نغيرو نو يفقرو نبره مو دونغوي يزبل عند حد دونغي كاسي يفقرك قالو مالتي حنا صلي اوازي كون اغزابير سي كم بعل سامييل كار دانك سابي ارشبع قالاتهم زي ود كبت سباك تولد يا دونغيا يوسف دونغي تولد ابراهيم سندراهل صلي اوازي كون اغزابير سي اسرائيلن غبص عند بحالا كارتا اب عالم دو كبلي اغزابير املاح نيسا ابراهيم اسران حمشن عمد كدونغي خلو زرهه قملي اجوخاتكم انت دونغيو مدري دغوز سباتن كابخم كا صلوتكم دولدو انقوا دونغي سلام هيوت كازلوت ناب كريستوس اتمنت اميوت مرت مصحف قدس كيبروك تمهارو تدليو بخلت مغدي تمرتي كتكاتلو تخلو اتقدماي بمغدي ايميل ناب كيبرون انستري سكول @gmail.com نايمم هاد ليتكم مسلاكم بدمصن صحفون استدالوه تمرتي ناب ايميلكم يسددلكم اتيكال اي بمغدي دحرغز kebroninstry.com @home بممسكاب كتمهارو تخلو نزبه لصا حبيتا اب سكرين زلو تليفونات دولولنا استفلالي حناطن اميون فلتات قال املاح زحزت ورحاويت مزهيت برهان مركاب بالسعد تليفون وايميل توكسنا سلام كما يصنحكم كبرات تخاتلت مدبنا مصحف قدس كزارب كله او غبر حوارات 10 تشعته تشست فقد عسرا بفلاي كافقد 10 تاريخهما كم زيلو نخلت تعمد قال املاح اندا قصله خدبل افقد عسرا وتجن قال املاح اندا تزرقه اندا ابي خديبي قدسان حيل طنقلتي سغا زناوص معناته قال املاح زاته وانت زرقحن اماني قال املاح زاته وانت زرقحن قطر كتمه هاجر برهت اغزابير يا عسلا امو سك خمس نكبر قولوسي 14 شدشه اذن اباخاتكم تنغري دبدابي نابلودوقيا غصكم كنزنبب غبروا ابلودوقيا زنبرتكا اباخكم كم تنبب غبروا ازملو مقدسان سك خمس غبروا ابيتو كتكاتاتلو كابز حلف بركد بولو عمتات نوح عمتات صلحت مرتن بحجي اب صباح نلقو فيديو متان كمصاكم تتباركتم لخالوت متان كبصح ابتحت زلا ابيتيوب ابوستل حنش منكم اتيكم يس ابتحت دولو اغزابير سمسك سبسكرايب تبقى يحملك طوقوا باقو اخ مصاكم كحبركم مالت ابغولنا دلنا دول نوتيفيكيشن متان كمصاكم تا دول كاطاطوا نوزحات نبرخات كخوني لكم تامنكم بروخاتكم تباركوا.